كم سفلته أوش تصوم 4 خبز اللو سنابتي عم بالربع يسرع متساقو تباهيلي فلته منفسه سلامتا أيرسعنن سلام تعنا يهبلنا كبرات عزبت مدوتنا كم يهلخم لقول باري أملاخ أبوتاتنا قدوس إكسابيهر سمو نزل عالم سمسكني يغن نزي بز جنال إن محلالفو منفسه الأملاخ كابلبي نختكاتاتولنا منفسه صويعتنا نغربه بزعبا مزاقو بفلاي دما أبسرعات أملخو أرثوذكس تواهدو بيت كريستيان زلو تركم مفلات يدلي مزاقو مالتي بتنتاو كإز عموم وي زلمسه مالت كخون كلو إز قالزي مبزحتو كزي مستقويتانا إيسوس كريستوس أبراو عيسنبت ناي عبد صوم ذكر تأمر تحسو زلو هيوم التاريخ أبي يوحنس وانجيل معرف حموش زركب كوينو نتي أبتغادك أباقي تركب بيت سايرا مايز أولوت نمحز أب أستاتي 38 عامتات ملو أب أزي حسوم حمام أب عردك إيسوس ساقس نبرا سبأي زحوي اللو فتسامي يذكرنام أو وانجيل يوحنس معرف حموشة كاف فقر حدك 17 زولة تاريخ أتي إيسوس أب بيت سايرا زقبرو تأمر مسو تأساس يردما أبتم أخرار تهايمانو زخونو كجلا أيهود زفترو خطعن كسن زملكتيوم إذا فصامي عاد خابتهم أو وانجيل يوحنس ركبو قويتانا زفصامم عبيت تأمرات كوينو نسخ سلطان إيسوس منناتو زغلص فصامي نيرو نز تاريخ زي زيادة نردو أب سلسة خفيلنا نرئو نخيرينام أو وانجيل يوحنس معرف حموشة فقري حدك 17 زلو قويتا سفكرو ود مزمور يوحنس ود نقرقاد ويكا وانجيل يوحنس صحفو كخون قلو التاريخ زرد أنا قويتانا إيسوس كريستوس دحري ناب ساماريا نايكلت معلت مغشؤو ناب غليلا مدري مسمصه كمون نابتا نماي ناب وين زلوت الله سفرا ممصو مسمعه بدحريو حدا ودو زحام كيلا نغوس كاب يهودا مدري ناب مدري غليلا كمزمصه مسمعه كاب هاجره كفرناهم ناب قويتا إيسوس مصيو ودو نموت قريبو سلازنبره وحويلو نغويتا لمنو إيسوس دما كيد ودخا حويل كالو بلو إنه إيسوس كاب يهودا ناب غليلا مسمصه زغبرت أمرات إذن خالأي كزي نبرم دحرز دما بعال أيهود مسكونه إيسوس ون ناب يورساليم ديبه يبل أب يورساليم أبتغا أفدك أباقيعك بإبرايتس بيت إساد زبحال حموشة قبلا التقبرلو كالاي نبرم بيت سايرا خنبلن كالنا نجزيو أم مصحف قدوس كلت بيت سايرا استباهلا عند تتقيسن كم زلوو ردو مخانو يفلتم انتخونا جن نايزن أم مصحف قدوس عب تاريخ زلوان كلت عادتات كم زعبي كلتم إذا حجي أب يوحنس وانجيل معرف حموشة تتقيسا زلا بيت سايرا زيكونه قال بيت سايرا أماتيوس وانجيل معرف 11 يسران حدن بو أصا ملكع اتتقصت بيت سايرا بزعبازا بيت سايرا زيا بحصيرو انك قلت نزيم السلم إذا بيت سايرا زيا بوانقوا إبرايتس بيت هادن وي بيت قففت عصا مالتيو إذا ختما زيا دما أب سميناو وكان بحر قليلا تركب قال خابت زقرم نتبتات عادي دك مزامورتي إيسوس كم زخونت يفلت سلست خابتهم دك مزامورتي إيسوس بيتروس اندرياس كومون فيليبوس تولدتي إذا ختما يمنيروم بتوسخون قويتانا إيسوس بزحت أمراز قفر اللابوتايا نا أبنت نحر عور زحويو حموش أنجيران كلتا عسان أبزحو نحموش شحسب زسكبهم أبتقى 5 نكر إيسوس أبي سايرا بزحت أمرات وكانت كبيرة سبات ناتاقن كنسحو كأمنون فقالنياتات سلزين برو مزبعال كارزين كنفرناهمن مسأن بو قصاقال ويلخي بي سايرا إيدو قسيسو هايو ماتيوس 11 يسران حدن بزن كزرما اتاقتما دحراي كم زعنوات ينقر الجخاء بزعباتا أم مصحف قدس ويكا أو وانجيل يوحنس معرف حموشة تتقيسا زلا بيت سايرا بفلاي دما بزعباتي نقصات 38 عامت زحامة سوأي زحاويلو بوتا تاريخ أول حربايتا كم سعبيو تركم سم بيت سايرا مالت بإبرايت اس بيت محرات مالتيو اتركبو البوتا زاقلاي زيا عبتقا دك أباقيع أبي يورساليم تركب
እቲ ቦታ ሓሙሽተ ገበላታት ከም ዝነበሮ መጽሓፍ ቅዱስ ይነግረና። መረዳእታም ንነዊሕ እዋን ሓሙሽተ ገበላታት ዘለዎ ቀላይ ዝብል መግለጺ ብትነቀፍቲ መጽሓፍ ቅዱስ ከም ተወሳኺ ይውሰድ ነበረ። ይኹን እምበር ኣብ መበል 19 ክፍለ ዘመን ኣብ ዝተገብረ ስነ ጥንታዊ ኩዕታ ኣብ ትሕቲ ምድሪ ዝተቐብረ ክልተ ዓበይቲ ቀላያት ዘለዋ ቦታ ተረኺቡ። እቲ ቦታ ልክዕ ከምቲ ወንጌል ዮሃንስ ገለጾ ሓሙሽተ ገበላታት 4 ኣብ ዙርኡ ሓደ ድማ ነተን ክልተ ቀላያት ዝፈሊ ከም ዝነበሮ ተረጋጊጹ። እዚ ርኽበት እዚ ኣብ መጽሓፍ ቅዱስ ታሪኻዊ ሓቅነት ከም ዘለዎ ዘመስክር ዓብዪ መረዳእታ እዩ። እዛ ቦታ እዚኣ ንኽልተ ዓበይቲ ነገራት ማለት ጽኑዕ እምነትን ምሕረት ኣምላኽን ተመልክት። ጽኑዕ እምነት እቲ ሰብኣይ ንኣስታት 38 ዓመት ሙሉእ ተደኒሱ ምጽባዩ ዓብ ትዕግስቲ የርእየና። ምሕረት ኣምላኽ ድማ ሕጊ ሙሴ ብሓሙሽተ ገበላታት ዝምሰል ማለት ሓሙሽተ መጽሓፍቲ ሙሴ ንሰብ ክፍወስ ከም ዘይከኣለ ጸጋ ክርስቶስ ግን ብዘይ ማይ ከም ዝፍውስ የመልክትም። ሎሚ እቲ ቦታ ኣብ ኢየሩሳሌም ኣብ ጥቓ ቤተ ክርስቲያን ቅድስ ሓና ዝርከብ ኮይኑ ነጋዶን ቱሪስትን ዝበጽሕዎ ታሪኻዊ ቦታ እዩ። ምንቅስቓስ ማይ መልአኽ እግዚኣብሔር ሓደ ግዜ ወሪዱ ነቲ ማይ እናውፅእ ከም ዝነበረ ይእመን። እቲ ማይ ምስ ተናወፀ ቀዲሙ ዝኣተወ ሰብ ካብ ዝኾነ ይኹን ሕማሙ ይሓዊ ነበረ። ኣብኡ ምንቅስቓስ እቲ ማይ ዝጽበዩ ብዙሓት ሕሙማት ዕውራን ዝሓንከሱ ይድቅሱ ነበሩ። እናሓንሳብ ሓደ መልአኽ ናብቲ ቀላይ ወሪዱ ነቲ ማይ እንቀሳቕሶ ነበረ እሞ እቲ ቀዲሙ ወሪዱ ኣብቲ እተንቀሳቐሰ ማይ ዝኣተወ ካብ ዘለዎ ሕማም ዘበለ ይሓዊ ነበረ። ተኣምር ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ናብዛ ቀላይ እዚኣ ምስ መፀ ሓደ ንኣስታት 38 ዓመት ሙሉእ ዝሓመመ ሰብኣይ ረኸበ። እቲ ሰብኣይ ናብቲ ማይ ዝእትወኒ ሰብ የብለይን ኢሉ ተማህለለ። ኢየሱስ ድማ ተንስ ዓራት ካልዕ ልሙ ኺድ በሎ። እቲ ሰብኣይ ድማ ብእንብኡ ሓወየ። ኢየሱስ ነቲ ንኣስታት 38 ዓመት ሙሉእ ዝሓመመ ሰብኣይ ኣብ ጥቓቲ ቀላይ ዝርከበሉ ደቂሱ ነበረ። ኢየሱስ ድማ ነዚ ሕሙም ደቂሱ ምስ ረኣዮ ነዊሕ ዘመን ምሕማሙ ፈሊጡ ክትሓውዶ ትደሊ ኢኻ ብሎ። እቲ ሕሙም ከዓ ጎይታይ እቲ ማይ ምስ ተንቀሳቐሰ ናብቲ ቀላይ ዘውርደኒ ሰብ የብለይን፣ ኣነ ክሳብ ዝመጽእ ካልእ ቀዲሙኒ ይወርድ ኢሉ መለሰሉ። ኢየሱስ ከዓ ተንስ ዓራት ካልዕ ልሙ ኺድ በሎ። እቲ ሰብኣይ ብኡ ንብኡ ሓወየ፣ ዓራቱ ኣልዒሉ እውን ከደ። ከምቲ ነቢ ዳዊት ዝብሎ ኣብ መደቀሲ ደናስኤ ኩሎ እግዚኣብሔር ይድግፎ፣ ንስኻ ብሕማሙ ንብዘላ ዓራቱ ተንጽፈሉ። መዝሙር 41:3 እታ መዓልቲ እቲኣ ድማ ሰንበት ነበረት። ስለዚ ኣይሁድ ነቲ ዝሓወየ ሰብኣይ ሎሚ ሰንበት እሞ ዓራትካ ክትጸውር ኣይተፈቐደልካን በልዎ። ንሱ ግን እቲ ዘሕወየኒዩ ዓራትካ ኣልዕል እሞ ኺድ ዝበለኒ ልመለሰሎም። ንሳቶም ከዓ እቲ ዓራትካ ኣልዕል እሞ ኺድ ዝበለካ ሰብኣይከ እንታይ ኢሎም ሓተትዎ። እቲ ዝሓወየ ግን ኣብቲ ቦታ እቲኣ ብዙሕ ህዝቢ ስለ ዝነበረ ኢየሱስ ድሕር ኢሉ ስለ ዝነበረ ንሱ መን ምዃኑ ኣይፈለጠን። ድሕሪዚ ኢየሱስ ኣብ ቤት መቕደስ ረኸቦ እሞ እነሆ ሓዊኻ ካብዚ ዝገድድ ከይረኽበካስ መሊስካ ኣይትበድል በሎ። እቲ ሰብኣይ ጎይታ ኢየሱስ ምዃኑ ፈለጠ። ከይዱ ድማ ንኣይሁድ እቲ ዘሕወዮ ኢየሱስ ምዃኑ ነገሮም። እቲ ተኣምር ብሰንበት ስለ ዝተፈጸመ ኣብ መንጎ እቲ ዝሓወየ ሰብኣይ ኣኽረርቲ ሃይማኖት መራሕቲ ኣይሁድ ኣዝዩ ዓብ ዝኾነ ወጥሪ ተፈጥረ። ብሰንበት እዚ ስለ ዝገበረ ኣይሁድ ንኢየሱስ ክሰግዎ ክቐትልዎን ይደልዩ ነበሩ። መለኮታዊ ስልጣን ኢየሱስ ኣባይ ክሳብ ሕጂ ይዓዪ ኣሎ፣ ኣነ እውን እዓዪ ኣለኹ ብምባል ብዛዕባ ምስ ኣምላኽ ዘለዎ መዓርነት ዝሃቦ ዓቕሚ ትምህርቲ ነዚ ይመስል ነበረ። ኢየሱስ ግና ኣባይ ክሳብ ሕጂ ይዓዪ ኣነ እውን እዓዪ ኣለኹ ኢሉ መለሰሎም። እቲ ዕይኡ ምድሓን ደቂ ሰብ ከም ዝኾነ ንኽፈልጡ፣ ስለዚ ሰንበት ብምስዓሩ ጥራይ ዘይኮነስ ንኣምላኽ ድማ ኣቦይ ብምባሉን ርእሱ ምስ ኣምላኽ ብምምዕርራዩን ክቐትልዎ ኣዝዮም ይደልዩ ነበሩ። መድሕን ዓለም ክርስቶስ ንዓና እውን ካብ ደዌ ኃጢአት የድሕነና። አሜን።